الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. قال النبي صلى الله عليه وسلم: بعثت أنا والساعة كهاتين. وقد قال عليه الصلاة والسلام: المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई सॼी दिलि जी मुहब्बत सां आवाज़ बुलंद दुरूद शरीफ़ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام و طلباء اعظام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جي هن عظيم الشان عظمت اولياء الله ڪانفرنس ۾ نور شاهه ڀٽ قبرستان جي لڳ هن عظيم الشان فقيد المثال الله جي پاڪ قرآن جي محفل ۽ مجلس ۾ رات جي هن پهر ۾ محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. چونڪه محرم الحرام جي مهيني ۾ منهنجو پروگرام هيو ڪنڌرا شهر ۾، ليڪن ان وقت مان اسلام آباد ويل هوم ۽ اڄ هتي پروگرام آ ته برادر مڪرم قائد سنڌ حضرت علامه راشد خالد محمود سومرو صاحب جن اسلام آباد ويل آهن. انهن جو حڪم به ٿيو ۽ دل جي اها خواهش به ٿي ته اهو هونئن ئي مولانا غلام مصطفيٰ ٻرڙي صاحب جن جو قرض رهيل آهي، قرض لاهجي ته بهتر آهي. عام ماڻهن جو قرض مڙئي برداشت ٿي ويندو پر مولوين جو قرض ڏاڍو ڏکيو آهي. مجموعو تمام وڏو آهي پر لڳي ٿو ته ساٿي به ٿڪيل آهن، ٽائيم به ڪافي ٿي ويو آهي. ادا ننڊ ۾ هو يا جاڳ ۾ هو؟ جيڪا جيڪا ننڊ پيا آهن پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪن. اچا ٻه ٽي ڄڻا آهن، ٻه ٽن جو خير آهي، باقي سڀ جاڳو ٿا، محبت سان ويٺا هو انشاءالله. جيڪا جيڪا محبت سان ويٺا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. ها ڇو ته جو گهٻرايو نه، انشاءالله صبح جي آذان تائين خطاب جاري رهندو. ساٿ ڏيندؤ انشاءالله. جيڪا جيڪا ڀڄي ويندا اهي ته پنهنجا هٿ مٿي ڪن. الله سائين اوهان جي انهن محبتن کي منظور و مقبول فرمائي. قرآن پاڪ جي هڪ ننڍڙي سورت سورة الماعون اوهان جي سامهون تلاوت ڪئي آهي. سورة الماعون جي پهرين آيت ۾ الله رب العزت فرمائي ٿو ارأيت الذي يڪذب بالدين. انتهائي توجه سان انشاء الله جلدي پنهنجي گفتگو کي اڪلايان ٿو. رب ٿو فرمائي منهنجا محبوب، ڇا تو ڏٺو ان شخص کي جيڪو قيامت جي ڏينهن جو انڪار ٿو ڪري؟ دنيا ۾ ٻن قسمن جا ماڻهو رهن ٿا. هڪڙا اهي ماڻهو جيڪا الله رب العزت جي ذات کي مڃڻ جي لاء به تيار ناهن. الله جي نبين ۽ رسولن کي مڃڻ جي لاء تيار به ناهن. مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي ختم نبوت کي به تسليم ڪرڻ جي لاء تيار ناهن. الله جي پاڪ قرآن کي مڃڻ جي لاء به تيار ناهن. اهي چون ٿا جيڪو انسان دنيا جي اندر اچي ٿو اهو بس خود بخود انسان پيدا ٿو ٿي وڃي. دنيا جي اندر اچي ٿو پوء جيڪا هي زندگي آ اها زندگي عياشين جي آ، کائڻ جي آ، پيئڻ جي آ، گهمڻ جي آ. بس ماڻهو زندگي ۾ عياشي ڪري پنهنجو وقت گذاري بس موت اچي ويو معنيٰ هر شيء ختم ٿي ويندي ڇا جي قبر آ، ڇا جي قيامت آ، ڇا جي جنت آ، ڇا جي جهنم آ. اهي دهريا ۽ ٻيا ان قسم جا ماڻهو هن جيڪا چون ٿا ته الله جي ذات به آهي، الله جا نبي به برحق هن، الله جا رسول به برحق هن. جيڪي چون ٿا ته آمنه جو لال رب جو آخري نبي آ، خاتم الانبياء آهي، امام الانبياء آهي. جيڪا چون ٿا ته حضور جا صحابه به برحق آهن، الله جو پاڪ قرآن به سچو آ. هر شيء کي مڃين ٿا. ليڪن دنيا ۾ ايترو غافل ٿي ويا آهن جو قيامت جي ڏينهن جي تياري ڪرڻ جي لاء تيار ناهن. زندگي گذري ٿي، وقت گذري ٿو، هر شيء کي مڃن ٿا، ليڪن قبر جي تياري ڪرڻ جي لاء تيار ناهن. مسلمانو هي قبرستان آ نه گڏ اندر ڇا حال آ الله جي ذات ٿي ڄاڻي. خدا جو قسم هميشه واري زندگي تان شروع ٿي ٿئي. دنيا واري ته فاني زندگي آهي. انسان الله جو قسم توکي درد دل ڏيڻ آيو هان، توکي اهو پيغام ڏيڻ آيو هان ته قيامت جي ڏينهن کي ياد ڪر. قبر جو سفر ڏاڍو ڏکيو سفر ٿئي، ڏاڍو ڏکيو سفر ٿئي. ڪامياب ٿي وئين ته ٻيڙا پار ٿي وئي. پهرين سيڙهي اها آهي. ماڻهو ويندو آهي نوڪري جي لاء انٽرويو ڏيندو آهي. پوء جيڪڏهن ماڻهو انٽرويو ۾ ڪامياب ٿي ويو ته نوڪري ملندس. ماڻهو قبر ۾ ويندو سوال جواب ٿيندا. من ربک من نبيک من دينک جواب ڏئي ويو ته ٻيڙا پار ٿي ويندا جواب نه ڏئي سگهيو تباهه ٿي ويندو الله جو قسم. رب جا سوا لک نبي آيا. دنيا وارن کي اهو پيغام ڏيڻ آيو آهي ته آخرت جي تياري ڪيو. قبر جي تياري ڪيو، آخرت جي تياري ڪيو، قبر جي تياري ڪيو، بهرحال توجه ڪيو. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمن الرحيم. سبحان الله ۾ سستي نه ٿئي محبت سان سبحان الله چوندا هلو. ارأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. او مسلمانو! رب جا سوا لک نبي آيا، حضرت آدم صفي الله به آيو، حضرت نوح نجي الله به آيو، حضرت ابراهيم خليل الله به آيو، حضرت اسماعيل ذبيح الله به آيو، حضرت يوسف صديق الله به آيو، حضرت دائود خليفة الله به آيو. احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪر، توکي سوا لک نبين جو پيغام نظر ايندو. اذ قال آدم صفي الله لا اله الا هو واذ قال نوح نجي الله لا اله الا هو واذ قال ابراهيم خليل الله لا اله الا هو واذ قال اسماعيل ذبيح الله لا اله الا هو واذ قال يوسف صديق الله لا اله الا هو واذ قال داؤد خليفة الله لا اله الا هو واذ قال موسيٰ ڪليم الله لا اله الا هو واذ قال عيسيٰ روح الله لا اله الا هو واذ قال سيدنا ومولانا محمد رسول الله صلي الله. وسلم لا اله الا هو. سوا لک نبين جو پيغام، عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، هر جڳهه موجود اڪيلو الله آ، واجب الوجود اڪيلو الله آ، علام الغيوب اڪيلو الله آ، آسمانن کي خلقڻ وارو اڪيلو الله، زمينن کي وڇائڻ وارو اڪيلو الله، سج چنڊ تارن کي خلقڻ وارو اڪيلو الله، سمنڊن دريائن کي خلقڻ وارو اڪيلو الله، پکين ۽ پرندن کي خلقڻ وارو اڪيلو الله، جانورن ۽ درندن کي خلقڻ وارو اڪيلو الله، عزت ۽ ذلت جو مالڪ اڪيلو الله، رزق ۽ روٽيء جو مالڪ اڪيلو الله، زندگي ۽ موت جو مالڪ اڪيلو الله. او مسلمانو! سوا لک نبين جو پيغام اهو هو. آمنه جي لال جي پاڪ زندگيء تي نظر ڪر، رب محمد جو قسم توکي منهنجو سائين مڪي جي سرزمين تي نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي آمنه جو لال طائف جي ميدان ۾ پٿرن جي برسات ۾ نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي مديني جو مير هجرت جي سفر ۾ نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي آمنه جو لال مديني جي سرزمين تي نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي منهنجو سائين مسجد نبويء جي اندر نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي آمنه جو لال اما عائشه جي حجري ۾ نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي مديني جو سائين بدر جي ميدان ۾ نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي آمنه جو لال احد جي ميدان ۾ نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله، توکي منهنجو سائين خيبر جي ميدان ۾ نظر ايندو، خندق جي ميدان ۾ نظر ايندو، زبان تي پيغام لا اله الا الله. او مسلمانو! حضور جي صحابه تي نظر ڪر، جناب ابوبڪر صديق جو پيغام لا اله الا الله، جناب فاروق اعظم جو پيغام لا اله الا الله، جناب عثمان ذي النورين جو پيغام لا اله الا الله، منهنجي مرشد علي جو پيغام لا اله الا الله، سهڻي حسن جو پيغام لا اله الا الله، سهڻي حسين جو پيغام لا اله الا الله. الله اڪبر. حضرت بلال تي نظر ڪر، حضرت خبيب تي نظر ڪر، حضرت سعد تي نظر ڪر، حضرت سعيد تي نظر ڪر، جناب امير معاويه تي نظر ڪر، توکي پيغام ملندو لا اله الا الله. حضور جي سوا لک صحابه تي نظر ڪر، توکي پيغام ملندو لا اله الا الله. تابعين تي نظر ڪر، پيغام لا اله الا الله. تبع تابعين تي نظر ڪر، پيغام لا اله الا الله. ولين تي نظر ڪر، غوثن تي نظر ڪر، قطبن تي نظر ڪر، ابدالن تي نظر ڪر، او مسلمانو! توکي پيغام ملندو ته لا اله الا الله وارو پيغام ملندو. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، حضرت علامه طارق خالد محمود سومرو، نعري تڪبير. سوا لک نبي آيا. رب جي ٻانهن کي اهو پيغام ڏيڻ آيا، جنت به اٿو، جهنم به اٿو، هي هدايت وارو رستو آ، هي ضلالت وارو رستو آ، هي ڪاميابيء وارو رستو آ، هي ناڪاميء وارو رستو آ، هي رستو وٺندؤ ته سڌو جنت پهچندؤ، هي رستو وٺندؤ سڌو جهنم پهچندؤ. او مسلمانو! اڄ انسان غافل ٿي ويو، انسان کان نماز نڪري وئي. روزو نڪري ويو، حج نڪري ويو، زڪوات نڪري وئي، اڄ انسان دنيا جي معاملات ۾ مشغول ٿي ويو، امير تي نظر ڪر، صبح جو اٿندو مل تي چڪر ڏيڻو آ، فيڪٽري تي چڪر ڏيڻو آ، زمين تي چڪر ڏيڻو آ، بينڪ ۾ چڪر ڏيڻو آ، پئسن کي انويسٽ ڪرڻو آ، سڄو ڏينهن مال جي پريشانيء ۾ نفسي. چسيء ۾ وقت گذري ويو. غريب تي نظر ڪر، صبح جو اٿندو، بوڇڻ ڪلهي تي رکندو، چوندو ٻچن جي روزي ڪرڻي آ، ڪاٿي مزوري ڏسان، ڪاٿي ڏهاڙي ڏسان، وڃي ڪري مزوري ڪري پنهنجن ٻچن جو پيٽ پاليان. خدا جو قسم رب جي پاڪ قرآن تي نظر ڪر، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، انما اموالڪم واولادڪم فتنه چئي سبحان الله. بابا ائين آهي نه؟ يا ته نعرو نه هڻو جيڪڏهن نعرو هڻو ٿا ته پوء جواب مجاهدن وانگر ڏيو. هڻو ۾ مجاهدن وانگر. نعري تڪبير تاج و تخت ختم نبوت شان صحابه شان اهل بيت علماء حق علماء ديوبند نعري تڪبير. ابا ائين آهي نه؟ امير به دنيا جي ڪڍ ته غريب به دنيا جي ڪڍ. ٿوري مڙئي خير آ الله جو قسم آخرت وسري وئي. آخرت ياد رهي ئي ڪونهي. رب فرمايو مال به فتنو آ ته اولاد به فتنو آ. مسلمانو زندگي خدا جو هميشه واري زندگي اڳتي اٿئي. جيڪڏهن چاهين ٿو ته ڪامياب ٿيان، هي دنيا ڇاهي، ڪاميابي جي لاء آخرت جي تياري ڪر. زندگي خبر نه پوندي 11,000 جو جهٽڪو آ. رب فرمايو ڪل من عليها فان. جيڪي جاڳو ٿا جن جي دل قرآن ٻڌي ٺري ٿي سبحان الله کان زبان خاموش نه رهي. پويان پويان بنگلاديش وارا به محبت سان گڏجي چئو سبحان الله. ڪل من عليها فان ويبقي وجه ربك ذو الجلال والاڪرام. رب ٿو فرمائي سمورو جهان فاني آ. جيڪو آيو آ، جيڪو ٺهيو آ، جيڪو ڄميو آ، سڀ کي فنا ٿيڻو آ بقا مان الله جي ذات کي. زندگي گذري ويندي، امير هجي به گذري ويندي، غريب هجي به خبر نه پوندي، خدا جو قسم زندگي گذرڻ جي خبر مونکي چوڻ ڏين، زندگي دو دن ڪي هو يا سو سال ڪي گذر جائي گي. سبحان الله ۾ سستي نه ٿئي ها. الله سائين ٿڪيل مان هان پر لڳي ٿو مون کان وڌيڪ توهان ٿڪيل آهيو. زندگي دو دن ڪي هو يا سو سال ڪي گذر جائي گي. زندگي دو دن ڪي هو يا سو سال ڪي گذر جائي گي. ڪانڌي پي ڪملي هو يا ڪي هو شال گذر جائي گي. اگر اميرون ڪي به اقبال گذر جائي گي تو غريبون ڪي ڀي بهرحال گذر جائي گي. جڏهن انسان صفا غافل ٿي ويو، آخرت وسري وئي، الله وسري ويو، منهنجو وجدان، منهنجو ذوق اهو ڪم، توجه ڪجانء، منهنجو ذوق اهو ڪم ٿو ڪري. جڏهن انسان صفا غافل ٿي ويو نه. الله کي وساري ويٺو صفا. الله اڪبر ابا هي ٻڌو نه ڪرونا ڪرونا وائرس اڃا هلي ٿو وري ڪراچي ۾ شروع ٿيو بابا ڪرونا ڪرونا ٻٽن علائقن کي بند ڪيو ٿو بابا ڪرونا اچي ويو آ خير ناهي جلدي کي ها سائين. جڏهن انسان الله کان غافل ٿي ويو ۽ انسان کي وڏائي اچي وئي تڪبر اچي ويو. انسان چوڻ لڳو آء هائي مان آء هائي مان آء هائي مان. ها سائين جڏهن انسان فرعون بڻڻ جي ڪوشش ڪئي. ابا آهن نه يهود و نصارا آمريڪا چئي ٿو سپر پاور مان هان. ها سائين ڪا ڪيول چرندي آ مان آمريڪا ڏسندي هان. چائنا چئي ٿو نه نه هاڻي منهنجي معيشت مضبوط ٿي وئي هاڻي سپر پاور مان آهيان. ها سائين. روس به ڪنهن وقت ۾ هو دعوائون پيو ڪري مان سپر پاور آن سپر پاور آن هاڻي زيرو پاور ٿي ويو آ صفا ائين آهي نه. جڏهن انسان غفلت ۾ اچي ويو رب کي وساري ويٺو منهنجو ذوق ڪم ٿو ڪري منهنجو وجدان ڪم ٿو ڪري ڄڻ رب پنهنجن ٻانهن کي توجه ڏيڻ جي لاء دنيا جي اندر اهو ڪرونا وائرس جي وبا آندي. دنيا تي نظر ڪر ملڪ ملڪن کان ڪٽجي ويا، صوبا صوبن کان ڪٽجي ويا، ضلعا ضلعن کان ڪٽجي ويا. تعلقا تعلقن کان ڪٽجي ويا، شهر شهرن کان گڏجي ويا، جيڪڏهن محلي وارا آهن، محلي وارن کان گڏجي ويا، رستي ۾ پوليس بيٺي آ، رينجرز بيٺي آ، آرمي بيٺي آ، ڪنهن کي گهر کان ٻاهر نڪرڻ جي اجازت ڪونهي، لاڪ ڊائون آ، وائرس اچي ويو آ، هاڻي انسانن جي زندگين جو سوال آ، الله اڪبر، سڄي دنيا لاڪ ڊائون جي اندر اچي وئي، منهنجو وجدان ڪم ٿو ڪري، ڄڻ ڪائنات جي رب ان لاڪ ڊائون جي اندر اعلان ڪيو، لمن الملڪ اليوم، لمن الملڪ اليوم، او دنيا وارو، پاڻ کي سپر پاور ٿا سڏرايو، پاڻ کي تمام وڏو ٿا سڏرايو، پاڻ کي تمام وڏو سردار ٿا سڏرايو، او دنيا وارو ٻڌايو ته سهي، هيء بيماري ڪاڏانهن آئي آ؟ هيء آفت ڪاڏانهن آئي آ؟ هيء وبا ڪاڏانهن آئي آ؟ هن بيماريء جو علاج ڪونهي، هن بيماريء جي ويڪسين ڪونهي، ڄڻ ته ڪائنات جو رب اعلان ٿو ڪري، لمن الملڪ اليوم، او دنيا وارو ٻڌايو ته سهي اڄ بادشاهي ڪنهن جي آ؟ اڄ بادشاهي ڪنهن جي آ؟ اڄ بادشاهي ڪنهن جي آ؟ ڪير جواب ڏيندو؟ ڪفرن جي ملڪن تي نظر ڪر، اٽليء جي ملڪ تي نظر ڪر، گهٽيون روڊ ماڻهن جي لاشن سان ڀرجي ويا. اٽليء جي صدر پريس ڪانفرنس ڪئي، چيائين دنيا جا جيڪا وسائل ها، اسان استعمال ڪري چڪا آهيون، هاڻي ڪوئي وسيلو نه رهيو آ، اميد جي آخري ڪرن آهي ته اهو ڪائنات جو الله آ. ڪافرن به مڃيو. ڄڻ رب پڇيو لمن الملڪ اليوم، جڏهن قيامت جو ڏينهن قائم ٿيندو، برپا ٿيندو، هر شيء فنا ٿي ويندي، هر شيء فنا ٿي ويندي. الله جي نالي کي بقا هوندي، جڏهن هر شيء ختم ٿي ويندي، رب اعلان ڪندو لمن الملڪ اليوم، اڄ ٻڌايو ته صحيح بادشاهي ڪنهن جي آهي؟ ڄڻ رب پنهنجن ٻانهن کي توجه ڏيارڻ جي لاء منهنجو زو ڪم ٿو ڪري، رب ڪرونا وائر جي وبا آڻي ڪري پنهنجن ٻانهن کي توجه ڏياريو، دنيا ۾ غافل نه ٿجانء لمن الملڪ اليوم، ڄڻ رب پڇي ٿو ته بادشاهي ڪنهن جي آهي؟ ۽ اعلان ٿيو لله الواحد القهار، بادشاهي آهي ته اڪيلي الله جي بادشاهي آهي. ڏاڍا چئجي نه سبحان الله. بادشاهي ڪنهن جي آ؟ ٻڌڻ ٿو چاهيان بادشاهي ڪنهن جي آ؟ زندگين جو مالڪ ڪير آ؟ هن ڌرتيء جو مالڪ ڪير آ؟ اڄ دنيا وارا تجارين ٿا. ٻڌو اسان جي سامهون نه اچجو. ها سائين پاسو وٺي گهمجو. اسان جي سامهون آيو نه توهان جو خير ناهي، رسي توهان کي هٽائي ڇڏينداسين. اسان جي خلاف ڳالهايو نه توهان کي اهڙو ڪنداسين جو ياد ڪندو. اسان ان کي چوندو توهان ڪير ٿيندا آهيو؟ اسان دنيا کان ڊڄڻ وارا ناهيون، اسان ڪائنات جي الله کان ڊڄڻ وارا آهيون. اڄ مجاهد مجاهد محبت سان ته چئجو سبحان الله. اسان دنيا وارن کان ڊڄڻ وارا ناهيون، رب محمد جو قسم اسان جي والدين، اسان جي اما اسان کي بيغيرتي واري ٿڃ ناهي پياري، اسان جي امڙ اسان کي غيرت واري ٿڃ پياري آ، اسان جي ابي اسان کي بيغيرتي جو درس ناهي ڏنو، اسان جي ابي اسان کي غيرت مند ٿيڻ جو درس ڏنو آ. انشاء الله جيسيتائين جسم ۾ جان آ، رت جو آخري قطرو موجود آ، حق و صداقت جا نعرا بلند ٿيندا رهندا. نعرہ تکبیر شان رسالت ختم نبوت شان صحابه. اڃا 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 مولانا ته اعلان ڪرڻ وارو آ جهاد جو، توهان جو آواز ئي نٿو نڪري. لگاتا تھا جب نعرا. صرف مجاهد محبت سان چئو سبحان الله. حضور جا ديوانا محبت سان چئو سبحان الله. صحابه جا پروانا محبت سان چئو سبحان الله. لگاتا تھا جب نعرا تو خيبر توڙ ديتا تھا. لگاتا تھا جب نعرا تو خيبر توڙ ديتا تھا. حڪم ديتا تھا دريا کو تو رستا ڇوڙ ديتا تھا. هاڻي نعرو هڻو به مجاهدن وانگر، جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعرہ تکبیر۔ مسلمانو خدا جو قسم وقت اٿو آخرت جي ياد ڪيو، آخرت جي تياري ڪيو. ڏاڍو ڏکيو مرحلو ٿو وقت، ڏاڍو ڏکيو مرحلو آهي. رب ڪلام مقدس ۾ فرمايو نه فاذا جاءت الصاخه يوم يفر المرء من اخيه وابيه وصاحبته وبنيه. رب ٿو فرمائي قيامت جو جڏهن ڏينهن قائم ٿيندو ابو پٽ کي به نه سڃاڻيندو. الله جو قسم امڙ نياڻي کي به نه سڃاڻيندي. دوست دوست کي به نه چوندو جان ڇڏ منهنجي بابا تون آهين ڪير؟ مان پنهنجي جان ڇڏايان. مسلمانو ڏاڍو ڏکيو ڏهاڙو آ تنهنجا عمل توکي ڪم ايندا. نماز پڙهندين توکي ڪم ايندي، روزو رکندين توکي ڪم ايندو، زڪوات ڏيندين توکي ڪم ايندي، ڪعبة الله جو حج ڪندين توکي ڪم ايندو، غريبن، مسڪينن، يتيمن، بيوه عورتن جي خدمت ڪندين توکي ڪم ايندو. اڄ واعدو ڪيو ته اڄ کان پوء آخرت جي تياري ڪنداسين انشاء الله. اب آهي نه ارادو آخرت جي تياري جو انشاء الله. جنت ۾ وڃڻ جو ارادو آهي نه انشاء الله. ۽ دعا ٿو ڪيان ته هن قرآن جي هن محفل جي ۽ برڪت جي ۽ محبت جي صدقي قيامت جي ڏهاڙي رب پنهنجي محبوب جي شفاعت نصيب فرمائي. ته مان عرض ڪيم ته قيامت جو ڏهاڙو وڏو عجيب امتحان آ الله جو قسم. عنوان بلڪل مختصر ڪيان جو مولانا ويٺو آ مولانا جو بيان ٿيندو. پهريان ويٺو مان پهريان حق کائي ويو هان. انتهائي توجه سان. قيامت جو عجيب منظر هوندو، سوا لک نبي هوندا پر زبانن تي نفسي نفسيء جو عالم هوندو. او مسلمانو قيامت جي ڏهاڙي سج ڏيڍ نيزي تي هوندو. اڄ سج تي نظر ڪر، هزارين ميلن جو فاصلو آ. هي زمين ڪاٿي رهي، هي سج ڪاٿي رهيو. اڄ جون، جولاء، آگسٽ جي مهيني تي نظر ڪر، انسان گرمي برداشت نه ٿو ڪري سگهي، هن سج جي تپش کي برداشت نه ٿو ڪري سگهي، ليڪن قيامت جي ڏهاڙي اهو سج ڏيڍ نيزي تي هوندو، انسان جو ڇا عالم هوندو، نبين جي زبانن تي به نفسي نفسي هوندي، چند نبين جون امتون اٿنديون، حضرت آدم جي خدمت ۾ اينديون، سائين مهرباني ڪيو نه، حالت ڏاڍي خراب آ، رب جي بارگاهه ۾ عرض ڪيو، سائين حساب ڪتاب جو مرحلو شروع ٿئي، حضرت آدم فرمائيندو، نفسي نفسي مان پاڻ پريشان هان، منهنجي جان ڇڏيو، احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ڪر، احاديث مبارڪه جي ڪتابن جي اندر اچي ٿو، اذ يقول آدم صفي الله في يوم القيامة نفسي نفسي، واذ يقول نوح نجي الله نفسي نفسي، واذ يقول ابراهيم خليل الله نفسي نفسي، واذ يقول اسماعيل ذبيح الله نفسي نفسي، واذ يقول يوسف صديق الله نفسي نفسي، واذ يقول داود خليفة الله نفسي نفسي، واذ يقول موسيٰ ڪليم الله نفسي نفسي، واذ يقول عيسيٰ روح الله نفسي نفسي، واذ يقول سيدنا ومولانا محمد رسول الله صلي الله عليه وسلم في يوم القيامة امتي امتي. سوا لک نبين جي زبان تي نفسي نفسي جي صدا هوندي. منهنجي جان ڇڏيو، مان پريشان هان. منهنجي جان ڇڏيو، مان پريشان هان. توجه ڪجو، نور شاهه ڀنڊ جي قبرستان ۾ آيل غيور مسلمانو! اهي امتيون گهمنديون گهمنديون مديني جي مير جي خدمت ۾ اينديون. سائين! توهان ته امام الانبياء هو، سائين توهان ته خاتم الانبياء هو، سائين توهان ته خاتم الرسل هو، سائين توهان نبين جا سردار نبي، سائين توهان رسولن جا پڳدار نبي، ڪائنات جا مهدار نبي، الله جا دلبر هو، نبين جا افسر هو، سائين شافيع محشر هو، سائين ساقي ڪوثر هو، سائين بلند و بالا قدر هو، سائين رحمت جا سمندر هو. سائين مهرباني ڪيو نه. توهان رب جي بارگاهه ۾ عرض ڪيو، سائين حالت ڏاڍي خراب آ، سائين حساب ڪتاب جو مرحلو شروع ٿئي، الله اڪبر ڪبيرا، مسلمانو مديني جو مير پنهنجي ختم نبوت وارو چهرو رب جي چوکٽ تي جهڪائيندو. منهنجو سائين ايڏو لنبو سجدو ڪندو، ايڏو لنبو سجدو ڪندو، ايڏو لنبو سجدو ڪندو جو احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، رب جو غصو رحمت ۾ تبديل ٿي ويندو. سبحان الله نه چوندي معني محبت سان گڏجي چئو سبحان الله. رب جو غصو رحمت ۾ تبديل ٿيو رب فرمائيندو ارفع راسک يا محمد. حضور جي پنهنجي امت سان وڏي محبت آ، الله جو قسم وڏي محبت آ. اڄ اسان حضور سان عشق جون دعوائون ته ڪيون ٿا، محبت جي دعويٰ ته ڪيون ٿا، ها سائين تابعداري جي دعويٰ ته ڪيون ٿا، پر حضور جي حڪمن جي مطابق زندگي گذارڻ جي لاء تيار ئي ناهيون. ته دنيا تي نظر ڪيو. ابا ٻه دوست هوندا آهن، دوست. دوست دوست جي ڳالهه نه مڃي ابا اها دوستي هلندي؟ ها سائين ڀلا ٻه يار هجن، يار يار جي ڳالهه نه مڃي ابا اها ياري هلندي؟ چوندس تون جهڙي چنڊي يار کان کٽ خالي ڀلي آ جان ڇڏ. ٻيا کوڙ يار نئون ٿو يار ڪيان سڀاڻي مان منهنجي جان ڇڏ. الله اڪبر ڪبيرا حضور سان عشق جون دعوائون ڪيو ٿا پر حضور جي حڪمن جي مطابق زندگي گذارڻ جي لاء تيار نه آهيو. حضور سان عشق جون دعوائون ڪيون ٿا پر منهنجو وجدان غم ٿو ڪري خدا جو اڄ اسان مديني جي مير کي وساري ڇڏيا. حالانڪه حضور جي پاڪ زندگي تي نظر ڪر جڏهن آمنه جو لال معراج واري رات رب جي عرش تي آيو هو. ابا توجه آهي؟ توجه آهي نه؟ معراج واري رات جڏهن منهنجو سائين مڪي کان مدينو، مديني کان بيت المقدس، بيت المقدس کان پهريون، ٻيون، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان، سدرة المنتهيٰ منهنجو سائين عرش معليٰ تي آيو، سمورا پردا هٽي ويا، هيڏانهن رب ذوالجلال، هيڏانهن آمنه جو لال، جڏهن منهنجي سائين جي رب رحمان جي پاڪ نوراني چهري تي نظر پئي، منهنجي سائين فرمايو، التحيات لله والصلوات والطيبات، او منهنجا رب مان محمد ڪريم جون قولي عبادتون تنهنجي لاء، فعلي عبادتون تنهنجي لاء، بدني عبادتون تنهنجي لاء، ڪائنات جي رب فرمايو، السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته، او منهنجا محبوب مان الله جون سلامتيون تنهنجي لاء، مان الله جون رحمتون تنهنجي لاء، مان الله جون برڪتون تنهنجي لاء. او مسلمانو! جملي کي ضايع نه ڪجو، فوراً مديني جي مير فرمايو هو، السلام علينا، السلام علينا، السلام علينا وعلي عباد الله الصالحين، او منهنجا رب تنهنجون سلامتيون مان محمد ڪريم تائين محدود نه رهن، منهنجا رب منهنجي امت جي به پارت ٿئي، او منهنجا ڪريم الله تنهنجون رحمتون مان محمد ڪريم تائين محدود نه رهن، منهنجا رب منهنجي امت جي به پارت ٿئي، او منهنجا رحيم الله تنهنجون برڪتون مان محمد ڪريم تائين محدود نه رهن، منهنجي امت جي به پارت ٿئي. مديني جي مير رب جي عرش تي پهچي ڪري پنهنجي امت کي نه وساريو، الله جو قسم. اڄ عشق جون دعوائون ته ڪيون ٿا پر مديني جي مير کي وساري ويٺا. بهرحال مسلمانو اهڙا ڪم نه ڪجو، اهڙا ڪم نه ڪجو جو قيامت جي ڏهاڙي جڏهن مديني جي مير جي سامهون اچون ته حضور اسان کي ڏسي پنهنجي ختم نبوت واري چهري کي موڙي ڇڏي. الله جو قسم تباهه ٿي وينداسين، برباد ٿي وينداسين. جڏهن قيامت جي ڏهاڙي مديني جي مير جي سامهون اچون، جڏهن حضور جي نظر پئي ته مديني جو مير اسان کي ڏسي مسڪرائي ڏي. ڏاڍيان چئي ڏي نه سبحان الله. الله اڪبر. رب جو غصو رحمت ۾ تبديل. منهنجا محبوب گهر ته مان الله هجين نه. ارفع راسک يا محمد، منهنجا محبوب پنهنجي چهري کي مٿي ڪر. پنهنجي ختم نبوت واري پيشانيء کي مٿي ڪر، منهنجا محبوب، گهر ته مان الله هجانء، منهنجا محبوب، گهرڻ تنهنجو ڪم آ، تنهنجي جهولي ڀري ڪري ڏيڻ مان ڪائنات جي الله جو ڪم آ. منهنجو سائين چوندو، منهنجا رب، مهرباني ڪر حساب ڪتاب جي مرحلي کي شروع ڪر، منهنجا محبوب، ڪنهن کي موڪل ته حساب ڪتاب شروع ڪيان. توجه ڪجو مسلمانو! مديني جو مير فرمائيندو، اين ابا بڪر؟ منهنجو ابوبڪر صديق ڪاٿي آ؟ اڄ چڱا ڀلا بدبخت بي غيرت مديني جي مير جي صحابه جي شان ۾ گستاخي ٿا ڪن، الله جو قسم. اڄ ڪو ڪنهن جي ابي کي گار ٿو ڏي، ڪو ڪنهن جي امڙ کي گار ٿو ڏي ته برداشت نه ٿي ٿئي. ابا برداشت ڪندؤ؟ ها سائين. ڪو ڪنهن جي گهر جي ڀاتي کي ابا برداشت ڪندؤ؟ هٿيار اڀا ٿي ويندا، مڙس ليٽي پوندا، جان ڇڏائي لٺيون اڀيون ٿي وينديون، 12 12 مٿن ۾ ٽاڪا لڳندا. منهنجي ابي کي گار ڏنئي، منهنجي امڙ کي گار ڏنئي، منهنجي گهر جي ڀاتين کي گار ڏنئي. مسلمانو! ڇا مديني جي مير جا صحابه ايترا لاوارث آهن؟ منهنجي حيثيت ڪهڙي آ، تنهنجي حيثيت ڪهڙي آ جو تون حضور جي صحابه جي شان ۾ گستاخي ٿو ڪرين. اهي مديني جي مير جا صحابه جي لاء مديني جي مير فرمايو هو، الله الله في اصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم مسلمانو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو ته آمنه جو لال سچو آ. نعرہ تکبیر عظمت مصطفيٰ شان صحابه ڪردار صحابه گفتار صحابه نعرہ تڪبير. خدا جو قسم مديني جي مير فرمايو منهنجا صحابه الله الله ڪرڻ وارا اٿو لا تتخذوهم غرضا من بعدي دنيا وارو مان محمد ڪريم جي وڃڻ کان پوء منهنجي صحابه کي ملامت جو تنقيد جو نشانو نه بڻائجو فمن احبهم فبحبي احبهم مديني جي مير فرمايو جنهن شخص منهنجي صحابه سان محبت ڪئي ان شخص مان محمد ڪريم سان محبت ڪئي ومن ابغضهم فببغضي ابغضهم مديني جي مير فرمايو جنهن شخص مان محمد ڪريم جي صحابه سان بغض ڪيو ان شخص مان محمد ڪريم سان بغض ڪيو. حضور جي صحابه جو ڪير مقابلو ڪندو خدا جو قسم. بهرحال توجه ڪيو. منهنجو سائين چوندو اين ابا بڪرين منهنجو ابو بڪر ڪاٿي آ؟ جناب ابو بڪر صديق ايندو. سائين جناب ابو بڪر صديق جي ٻانهن کان وٺي رب جي بارگاهه ۾ پيش ڪندا. رب جي رحمت واري نگاهه پوندي. رب فرمائيندو منهنجا محبوب ابو بڪر کان ڇا حساب ڪتاب وٺان موڪليس بغير حساب ڪتاب جي جنت. ڏاڍا چئي ڏي نه سبحان الله. مان ساٿين کي چوندو آهيان ته انسان گنهگار آهي. زندگي گناهن ۾ گذري ٿي، ڪوئي انسان ڌوتل ڪونهي زمزم جي پاڻي کان الله جو قسم زندگي خطائن ۾ ٿي گذري ليڪن ان شيء جي يقين ۽ اميد رکو ته انشاء الله ان صحابه جي محبت جي ڪري قيامت جي ڏهاڙي مديني جي مير جي شفاعت نصيب ٿيندي. ڇو ته رب جو غصو به آهي ليڪن رب جي رحمت رب جي غصي تي غالب آ خدا جو قسم. رب جي رحمت جو ڪير مقابلو ڪندو؟ منهنجي سامهون هڪڙو واقعو گذريو مولانا احمد علي لاهوري رحمة الله عليه جو. ابا ٻڌو اٿو نه مولانا احمد علي لاهوري رحمة الله عليه لاهور جا تمام وڏا بزرگ ها وقت جا ولي الله توجه ڪريو مان مختصر ٿو ڪيان. رستي سان وڃن پيا هڪڙو جنازو پيو وڃي مولانا احمد علي لاهوري صاحب ان جنازي سان گڏ هلڻ لڳا. ساٿين جي نظر پئي ساٿين چيو سائين هي جنازو ته هڪڙي زاني عورت جو آ بدڪار عورت آ سڄي زندگي الله ۽ الله جي رسولن جي ابتڙ زندگي گذاري سڄي زندگي پئي زنا ڪرائي بي حيا بدڪار عورت آ سائين توهان هن جي جنازي سان گڏ ڇو ٿا وڃو؟ مولانا خاموش رهيو. جنازي سان گڏ هلندو رهيو. تدفين ٿي. مولانا پوئتي موٽيو. مولانا معلومات ڪئي ته اها عورت ڪاٿان جي آ. مولانا ان عورت جي گهر آيو. اتي هڪڙي امڙ هئي. پردي جي اهتمام ۾. مولانا ان سان مليو. چيائين ته امڙ! هيء عورت فوت ٿي وئي آ توهان جي؟ چي بلڪل اسان جي. چيائين ان عورت جو عمل ڇا هو؟ توجه آهي نه ڀاء؟ هوء گهر جي وڏي چوڻ لڳي ته ڀاء عمل ڪهڙو؟ توسان ڪهڙو ڪوڙ هڻان سڄي زندگي. ڪي بدڪاري ۾ گذريس، سڄي زندگي زنا ۾ گذريس، عمل ته ڪوئي ڪونه هوس. ليڪن هڪڙي ڳالهه تو پڇي آ ته منهنجي ذهن ۾ اچي ٿي ته جنهن وقت ان جي موت جو وقت هو، وفات جو وقت هو، مان ان جي چهري کي ڪعبة الله جي طرف پي ڪيان، اها پنهنجي چهري کي موڙي پي ڇڏي. وري مان ان جو چهرو ڪعبي ڏي ڪيان پي، وري موڙي پي ڇڏي. وري مان چهرو ڪعبة الله ڏي ڪيان پي، وري موڙي پي ڇڏي. ته مان چيومانس، امان چهري کي موڙين ڇو ٿي؟ مان تنهنجو چهرو ڪعبة الله ڏي ڪيان ٿي، تون وري موڙي ٿي ڇڏين، وري ڪيان ٿي، وري موڙي ٿي ڇڏين. ته ان جي اکين مان زارو قطار نير پيا هلن. مون کي چوڻ لڳي، امان سڄي زندگي جنهن رب جي حڪمن جي ابتڙ زندگي گذاريم، ان رب کي ڪهڙو منهن ڏيکاريان؟ مولانا احمد علي لاهوري رحمة الله عليه فرمائي ٿو، چي اما شايد رب کي ان عورت جا اهي لفظ ڏاڍا وڻي ويا. ڇو ته مان رسي کان گذران پيو، مان ڏٺم ته ان عورت جي جنازي تي آسمانن کان نور پيو لهي. مان احمد علي لاهوري کي نظر آيو، مان ان جي جنازي سان تدفين تائين گڏ ويم. مسلمانو! ان مان معلوم ٿيو ته رب جي غصي تي رب جي رحمت غالب آ. رب جي رحمت مان نااميد نه ٿجو. ان شيء تي مضبوطي سان بيهجو ته عبادت جي لائق اڪيلو الله آ. آمنه جو لال رب جو آخري نبي آ. صحابه جي محبت کان بغير. گنهگار هر انسان آ، خدا جو قسم ان محبت جي ڪري توکي قيامت جي ڏهاڙي مديني جي مير جي شفاعت به نصيب ٿيندي ته سائينن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام به نصيب ٿيندا. اڄ واعدو ڪر ته انشاء الله صحابه جي عزت ڪندم. پنهنجا ٻئي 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 هٿ فضا ۾ بلند ڪري چئو انشاء الله. اڄ واعدو ڪيو صحابه جو ادب ۽ احترام ڪندؤ انشاء الله. پوء مون کي چوڻ ڏين باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي. آخر ۾ ته بي وفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي. باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي. پھول رحمت ڪي گرين گي ھم اٺاتي جائين گي. سوچتي ھي دل مين دنيا مصطفيٰ ڪو ديک ڪر سوچتي ھي دل مين دنيا مصطفيٰ ڪو ديک ڪر ڪيسا ھوگا وو مصور جس ڪي يي تصوير ھي. دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي انهن تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ساٿي جنهن محبت سان ويٺا هو ان محبت سان ويهو انشاء الله.